بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو ٻڌندڙؤ توهان سڄڻن جي خدمت ۾ سڪ ڀريو سلام ان دعا سان شل جٿي هجو شاد ۽ آباد هميشه مسڪرائيندا رهو دوستو اڄ وري اسان توهان جي خدمت ۾ هڪ نئين قصي سان گڏ حاضر آهيون اها ئي اميد ته توهان کي ضرور پسند ايندو. دوستو ڳالهه ٿا ڪن ته ڪنهن زماني ۾ هڪڙو بادشاهه ڪنهن ملڪ تي حڪومت ڪندو هو. بادشاهه ته باقي ڇا، ڪا کوٽ ڪانه، ڪا ڪمي ڪانه، هر شيء حقيو حاضر، نوڪر چاڪر، مال ملڪيت. پر بادشاهه سڪايل هو اولاد جو، بادشاهه کي اولاد ڪونه ٿيندو هو. آخر گهڻي خير خيراتون، دعائون، ستيون ڦڪيون، رب راضي ٿيو، بادشاهه کي پٽ ڄائو. بادشاهه کي پٽ ڄائو، بادشاهه ڏاڍو خوش ٿيو، شهر ۾ جشن ٿي ويا. ڪيترائي ڏينهن خير خيراتون هليون. بادشاهه جو پٽ اڄ ننڍو سڀاڻي وڏو نيٺ اچي جوان ٿيو. بادشاهه جو جيڪو پٽ بادشاهي ٻار وري وڏي ڳالهه ته سڪي سڪي ڄائو. سو بادشاهه هن کي ڄڻ ڪجهه ڪا ڇڙٻ يا ڪا اهڙي ڳالهه يا پابندي هن تي ڪانه هئي. آزاد پيو گهمندو هو. ان شهر ۾ هڪڙو ٻڪرار به رهندو هو. پوء هن بادشاهه جي پٽ جي ٻڪرار سان دوستي ٿي وئي. ٻڪرار سان هن جي دوستي ٿي وئي بادشاهه جي پٽ جي. ٻڪرار ويچارو غريب ٻڪريون چاريندو هو. هي بادشاهه جو پٽ جوڙ ٺهي ڪونه پيو پر هنن جي دوستي هلي پئي. پوء ٻڪرار ته ويچارو بي وس هو، ڊيلي ويندو هو ٻڪريون ڪاهي. پوء بادشاهه جو پٽ هن سان گڏ ويندو هو جهنگ. هي جو ٻڪريون ڪاهي وڃي ته هي به هن سان گڏ ويندو هو. پوء سڄو ڏينهن هو ٻڪريون چاري شهزادو به اتي هن سان گڏ هوندو هو. آهستي آهستي اها بادشاهه کي خبر پئي ته تنهنجي پٽ هڪڙي ٻڪرار سان دوستي رکي آ ۽ سڄو ڏينهن انهي سان گڏ آ، ٻڪريون پيو ٿو چاري. بادشاهه جو ٻڌو بادشاهه ڏاڍو ناراض ٿيو ته ڪاٿي مان بادشاهه ڪاٿي ٻڪرار، ڀلا هڪڙي دوستي، پر دوستي به پنهنجي جاء تي، هي ته صفا ٻڪرار ڄڻ ٿي ويو آ، 24 ئي ڪلاڪ انهي سان گڏ ٻڪريون پيو ٿو چاري. بادشاهه کي ڳالهه وڻي نه ته ڪو هن جو پٽ ائين جهنگ ۾ رلندو اٿي ٻڪرار ڏانهن. پر اهو آ ته پيارو هوس، لاڏ ڪوڏ سان پاليو هئائين، اڄ ڏينهن تائين ڪا هن کي ڇڙٻ ڪانه ڏني هئائين. سو هن کي چئي نه پيو ته متان ناراض ٿئي، پٽ متان ناراض ٿئي. پر ڪاوڙ ڏاڍي هيس. هڪڙي ڏينهن معمول موجب هي ٻئي دوست ويا ٻڪريون ڪاهي. وري پاسي ۾ درياء هيو، اڃ لڳندي هئي ٻڪرين کي پاڻي پيارڻ جي لاء وري اتي درياء تي وٺي ايندا هئا. هي ٻئي دوست درياء جي ڪناري تي بيٺا هجن. ٻڪرين پاڻي پئي پيتو. درياء ۾ پاڻي جام هجي. ائين ڏٺن ته هڪڙو وڏو ٻيڙو پيو ٿو اچي. ٻيڙو پيو ٿو اچي. هي ڏسن پيا ٻيڙي کي. ٻيڙو آهستي آهستي هنن جي ويجهو اچي پهتو. هنن ڏٺو ته ٻيڙي تي هڪ چنڊ جهڙي سهڻي انساني روپ ۾ ڄڻ پري هجي، اها ٻيڙي تي بيٺي هئي مٿي. شهزادي جو ڏٺو ته شهزادي به ملڪ جو مالڪ هيو، پر شهزادي به اهڙي سونهن ڪانه ڏٺي. شهزادو بت بڻجي هن ڏي ڏسڻ لڳو. هن به ڏٺو ته شهزادي جو وات گودو ٿي ويو آهي. هن به ڏٺو. شهزادو به سهڻو سيبتو هيو، نوجوان هيو. هن کي به ڄڻ شهزادو پسند اچي ويو. پر هاڻي هوء ٻيڙيء تي هئي، شهزادو ڪپر تي هو. ٻئي هڪ ٻئي ڏي هاڻي ڏسن پيا. ٻنهي جون اکيون اکين ۾ هجن. هن جي جيڪا ٻانهي هئي شهزاديء جي، جيڪا ٻيڙي تي هئي، انهي ٻانهي اهو ڏسي ورتو. اهو لقاء ڏسي ورتائين ته منهنجي شهزادي ڪناري تي ڪو ماڻهو بيٺو آهي، انهي ڏي ڏسي ٿي، اهو به هن ڏي ڏسي ٿو. پر هڪڙو عام ڏسڻ هوندو آهي، هي ڏسڻ ئي ٻيو هو. ٻانهي سمجهي وئي. ٻانهي هن کي چيو ته شهزادي سياڻي ٿي، هوش ۾ اچ. الائي ڪير پرديسي آ. نه اسان کي هن جي خبر نه هن کي اسان جي خبر. الائي ڪٿان جي بلا. هي تون ڇا ٿي ڪرين؟ شهزادي چيس ته ٻانهي حيلو مان ڪندس، وسيلو پاڻ ڪندو. مان ڪوشش ڪري ڏسان ٿي. مان سمجهان ٿي تو واري ڳالهه ته آهي برابر پرديسي، نه ڄاڻ نه سڃاڻ، نه ڪو اتو نه پتو، ڪا خبر ڪانهي. پر هاڻي ڪوشش ڪري ڏسان ٿي، وڌيڪ وسيلو پاڻ ڪندو. ائين چئي ۽ هن هڪڙو ٿالهه کنيو. ٿالهه کنئي مٿي. شهزادو ڏسي پيو. ٿالهه کڻي ان ۾ هڪڙي سوپاري وڌائين. شهزادو ڏسي پيو. وري اها سوپاري کڻي وچ ٿالهه تي رکيائين. وري اتان کڻي سوپاري وري پنهنجي هيئن کڙڪائين چوڙيون هجنس ٻانهن ۾ چوڙيء تي رکيائين. وري اتان سوپاري کڻي ائين پنهنجو وات کولي پنهنجي ڏندن تي رکيائين. ڏندن تي رکي وري اتان کنئي. وري هيئن اکيون ٻوٽي پنهنجي اکين تي رکي. اکين تي رکي ۽ پوء اها سوپاري درياء ۾ اڇلائي ڇڏي. درياء ۾ اڇلائي ڇڏيائين. ايتري ۾ شهزادو ڏسي پيو. ايتري ۾ ٻيڙو هلي پيو. ٻيڙو هنن جي اکين کان اڳتي وڌي ويو. ٻيڙو هليو ويو. شهزادو پريشان. ٻيڙو هليو ويو. شهزادو پريشان. ٻڪرار هن سان گڏ بيٺو هو. ٻڪرار به اهو سڄو تماشو ڏٺو پئي. ٻيڙو جيڏي مهل ويو، شهزادي ٻڪرار کان پڇيو ته ڏي خبر يار، هي جيڪي نشانيون ڏنئي، پار پتا ڏنئي، هي ڄڻ هڪڙي قسم جي ڳجهارت هئي، انهيء جو ڇا مطلب آ؟ ٻڪرار کي الله سائين هيو ته ٻڪرار پر هن کي رب سائين عقل ڏنو. چوندا آهن نه ته ذات تي ڏات ناهي، سو هيو ته ٻڪرار، پڙهيل ڪڙهيل به ڪونه، شهزادو ته پڙهيل به هيو. هي سمجهي ويو ته شهزادي هي پنهنجا پار پتا ڏنا اٿس. پر دل ۾ خيال ڪيائين ته جي سڄي ڳالهه ٿو جيئن مان سمجهي آ، شهزادي کي ٻڌائيندس ته شهزادي کي صبر ئي ڪونه ايندو. بادشاهي ٻار آ، انگل ڪندو، ضد ڪندو. چوندو ته هينئر ئي هل. چوندو ته هينئر ئي هل. مان اڙجي ويندس. غريب جو ٻار مان اڙجي ويندس. سو ڪجهه سوچي ۽ شهزادي کي چيائين ته ادا لکيل پڙهيل تون، عقل وارو تون، مان هڪڙو جهنگ جو جهانگي، هڪڙو ٻڪرار، مون کي ڪهڙي خبر ته هن ڇا چيو. گونگن جا اشارا گونگا سمجهن، ٻيا سمجهن گونگن جا مائٽ، اشارا به تو ڏي پئي ڪيائين، سمجهه به تون، مون کي ڪهڙي خبر، مان سمجهي نه سگهيس ته چوي الائي ڇا پئي. شهزادي کان مستي ختم ٿي وئي. ٻڪرار سان گڏ هو پر مايوس، ڳالهائڻ بس ڪري ڇڏي، چپ. موٽي آيو، موٽي آيو اچي محل ۾ ڪريو جو نه ڪنهن سان ڳالهائي نه ٻولهائي. کائڻ پيئڻ ڇڏي ڏنائين. ٻاهر نڪرڻ ڇڏي ڏنائين. کائڻ پيئڻ جو بند ڪيائين ته ائين ڪمزوري به وٺي ويس. کلڻ، خوشي، ڳالهائڻ، ايتري قدر ٻاهر نڪرڻ به هن ڇڏي ڏنو. جيڪو هونء ٻڪرار سان روز ويندو هو، سو هن مهل هن اهو ڪم به ڇڏي ڏنو. ٻڪرار ته سمجهي ويو. هاڻي اها خبر نيٺ وڃي بادشاهه کي پئي. بادشاهه کي پئي ته شهزادو اٺ ڏهه ڏينهن ٿيا اٿس، الائي ڇا ٿيو آ. پيو آ، نه ڪنهن سان ڳالهائي ٿو نه ٻولهائي ٿو، نه کائڻ اٿس نه پيئڻ اٿس، نه کل اٿس نه خوشي اٿس، نه وهنجڻ سهنجڻ، لٽو ڪپڙو ڪا مطلب ڄڻ ڪنهن جي پرواهه ئي ڪانهيس. بس ائين پيو آ. بادشاهه اڳ ئي ڪاوڙيل هو. ان جي سنگت کان بادشاهه اڳ ئي ڪاوڙيل هو. جيئن جو بادشاهه کي اها خبر پئي ته بادشاهه اهو ئي سمجهيو ته انهي ۾ به ڪو ٻڪرار جي حرڪت هوندي، ڪو ٻڪرار جو واسطو ضرور ان ڳالهه ۾ هوندو، جنهن جي ڪري منهنجو پٽ پريشان آهي. هي ٻڪرار جي صحبت جو اثر آهي. هن ئي منهنجي پٽ جي ائين سمجهه حياتي برباد ڪري ڇڏي آهي، منهنجي پٽ جي کل خوشي ختم ڪري ڇڏي اٿئي. سو هم نه ڪئين تم، جيئن خبر پيس، حڪم ڏنائين ته اهو جيڪو ٻڪرار آ، بل تي ڳالهه اچي ويس. پٽ کي نه پيو چئي سگهي، هو ته غريب جو ٻار هو. سو. حڪم ڪيائين ته ٻڪرار جيڪو آهي، انهيء ٻڪرار کي هن مهل جو هن مهل شهر نيڪالي ڏيو. چيوس منهنجي شهر مان نڪري وڃي. پر اهڙي پاسي هليو وڃي جو ائين سمجهه هتي هن جي ڌپ ئي نه هجي. وري منهنجي ملڪ ڏي موٽي منهن نه ڪري. ڏاڍي جي لٽ ڪي ٻه مٿا. غريب ويچاري جي ڇا مجال، بادشاهي حڪم، ڇا ڪڇي. ٻڪرار ويچاري کي جو نياپو مليو ته ٻڪرار جا ته ٺپ ئي ٺري ويا. پر ڪنهن کي دانهن ڏي. سمجهي ويو ته بادشاهه مون تي ڇا جي ڪري ڏمريل آ. سو بادشاهي حڪم جي اڳيان کڻي جي بسم الله ڪيائين. ويچاري شهر ڇڏيو. کڻي ڪيائين منهن، وڃي ڪنهن ٻئي شهر ۾ رهيو. هيڏانهن شهزادو ٻڪرار ته پنهنجي جاء تي ويو هليو، پر شهزادي ۾ ته تبديلي ڪانه آئي. شهزادو ڏينهون ڏينهن وڃي پيو پوئتي هٽندو. حڪيم طبيب ڪنهن کي ڳالهه سمجهه ۾ ئي نه پئي اچي. کائڻ پيئڻ ڇڏي ڏنائين. وڃي پيو صفا ڪمزور ٿيندو، ساڻو ٿيندو. بادشاهه هن کان پڇيو. اميرن وزير حڪيمن طبيبن بادشاهه کي چيو، بادشاهه سلامت اسان کي ظاهري بيماري ڪا سمجهه ۾ نٿي اچي. ٿي سگهي ٿو ڪا شهزادي کي ڳڻتي هجي، ڪا پريشاني هجي، ڪا دل ۾ ڳالهه هجيس، باقي ظاهري بيماري اسان کي سمجهه ۾ نٿي اچي. سو بادشاهه نيٺ پٽ کان وڃي پڇيو ته بابا مون سان ڳالهه ڪر، ڇا آهي، توکي ڇا کپي، ڇا جي ڪري تون پريشان آهين؟ شهزادي پهريون ته بادشاهه کي نه ٻڌايو. بادشاهه هن کي ڏاڍو ائين سمجهه ته مجبور ڪيو ته بابا نيٺ ٻڌائيندين ته مان ڪجهه ڪندس نه. بادشاهه جو هن کي چيو ته هن کي اکين ۾ پاڻي اچي ويو. هن بادشاهه سان سڄي ڳالهه ڪئي ته جيڪو مان ٻڪرار سان گڏ ويو هوس درياهه تي، اتي درياهه تي مان هيء حقيقت ڏٺي آهي. انهي کان پوء هاڻي مون کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. انهي کان پوء جيڪو آهي ته مون کان کل خوشي ختم ٿي وئي. هاڻي سڄو منهنجو خيال هوڏانهن آهي ۽ هن به ڇا چيو مون کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. بادشاهه پٽ کان اها ڳالهه ٻڌي، بادشاهه پنهنجا وزير، امير، سياڻا جيڪي هجن، انهن جي بادشاهه ڪچهري گهرائي. انهن سان ڳالهه ڪئي ته منهنجي پٽ سان هي هڪڙي قسم جو سين ٿيو آهي. هن هيء ڳجهارت ڏني اٿس. هاڻي انهيء ڳجهارت مون کي توهان ڀڃي ڏيو ته اهو ڇا منهنجي پٽ کي چئي وئي آهي. سڀني ٻڌي، پر ڪو به ڳجهارت جو منجهه لهي نه سگهيو. سائين اسان کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. اسان کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته اهو هن کي ڇا چئي وئي آهي؟ ڪهڙو ائين سمجهو ته هن کي ڄڻ نياپو يا ڪو پيغام ڏئي وئي آهي، ڪو اشارو ڏئي وئي آهي. اسان کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. هاڻي جڏهن امير، وزير، بادشاهه جا سياڻا، مملڪت جا جيڪي عقل وارا ماڻهو، اهي به انهي جو انت نه لهي سگهيا. هاڻي بادشاهه کي اچي شهزادي جي حياتيء جو ڊپ لڳو. هاڻي شهزادو ته صفا هڪ ڳالهه تي بيٺو آهي ته مون کي انهي جو توڙ ڳولي ڏيو. هاڻي هي منهنجا امير، وزير، سياڻا، سيبتا، انهن کي ئي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته هاڻي ٻڌائيندو ڪير؟ ائين ويٺو هجي بادشاهه سوچ ۾ ويٺو هجي، پٽ جي ڳڻتيء ۾ ويٺو هجي، ڇا ڪيان، ڇا ڪيان، ڪير ڀڃندو، ڪير ٻڌائيندو؟ ائين بادشاهه کي خيال ۾ اچي وئي ته ٻڪرار کي ڳوليان. مان به تڪڙ ۾ فيصلو ڪري ويٺس، ان ۾ ٻڪرار جو ته ڏوهه ئي ڪونه. بيگناهه مان هن غريب کي سزا ڏئي ڇڏي. پر وري به شڪر آ جيئرو ته هوندو. هاڻي ڪنهن نه ڪنهن نموني سان ان ٻڪرار کي ڳولي هٿ ڪيان. شهزادي جو دوست آ. هي اتي شهزادي سان گڏ هو. ٿي سگهي ٿو هن اکين سان ڏٺو هو، متان هي اها ڳالهه سمجهي ويو هجي. هن ڳجهارت جو حل متان انهي وٽان نڪري. باقي ته سڀ جواب ڏئي ويٺا آهن. هاڻي خبر اها به ڪانه هئي ته ٻڪرار ويو ڪاڏي. پر بادشاهه انهي مهل ئي ماڻهو موڪليا. چئني پاسي ماڻهو موڪلي، ڪٿان به ڪيئن به ڪري ٻڪرار کي هٿ ڪري اچو. بادشاهه جا ماڻهو چئني پاسي ورهائجي ويا. مٿا مونا هڻي چارئي ڪنڊون نهاري نيٺ هڪڙي هنڌان ٻڪرار هنن کي هٿ اچي ويو. ٻڪرار کي ڳولي وٺي آيا. ٻڪرار پهريو ته اچي ڪونه پيو. اوا هل، بادشاهه جي ڪاوڙ ڍري ٿي آ. ائين سمجهه بادشاهه پاڻ پشيمان ٿيو آ ته مان توکي اجايو سزا ڏني. پر وڏي ڳالهه اها آهي ته تنهنجو دوست جيڪو آ، صفا سيريس آ. سو هاڻي جيڪڏهن ان سان اٿئي سچي دوستي ته هل، هيء مهل اٿئي، بادشاهه توکي انهي جي لاء گهرايو آهي. هي آيو، وٺي آيا هن کي بادشاهه وٽ. بادشاهه هن سان سڄي ڳالهه ڪئي ته شهزادي سان هاڻي هيء حالت آ، هاڻي منهنجو عقل ڪم ڪونه ٿو ڪري. ائين سمجهه ته هاڻي اچي مرڻ ڪنڌيء تي پهتو آ. توکي ڪو سجهندو هجي هن جو علاج ته بڻا ٻڪرار مهل اٿئي، دوست اٿئي. مون کي ٻڌاء ته منهنجو پٽ هتان ڪيئن اٿي. ٻڪرار بادشاهه کي چيو ته بادشاهه سلامت مان هن سان گڏ هيس. مان هن سان گڏ هيس. ڇو جو مون سان گڏ هوندو هو، جيڏي به ويندو هوم ته مون سان گڏ هوندو هو. جيڏي مهل اهو ٻيڙو آيو ته مان پاڻ گڏ هيس هن سان. مان پاڻ پنهنجي اکين سان اها شيء ڏٺي. ڳالهه به سولي هئي. هن جي وڃڻ کان پوء شهزادي مون کان پڇيو به. ڳالهه به سولي هئي. مون کان شهزادي پڇيو به. پر مان شهزادي سان ڳالهه نه ڪئي. ڇو جو مون کي اهو ئي ڊپ هيو ته شهزادو انگل ڪندو، ضد ڪندو، شهزادو هيڏي واپس به ڪونه موٽندو، چوندو ته هن مهل جو هن مهل هل ۽ بادشاهه سلامت مان وٺي وڃانس ها ته توهان جو ڏمر وري به مون تي ٿئي ها. ان جي ڪري مان هن کان ڳالهه ويس نٽائي. باقي اها ڳالهه سولي آ. اها ڳجهارت سولي آ. منهنجي اکين اڳيان ٿي آ. مون کي خبر آ ته هن ڇا ٿي وئي آ. بادشاهه چيس ٻڌاء. ڀلا تون ٻڌاء ته ڇا چئي وئي آ. چيائين بادشاهه سلامت جنهن مهل نه هن ٿالهه کنيو، پهريون هن کنيو ٿالهه. ٿالهه کنيائين ته ان جو مطلب اهو هو ته مان ٿالهار شهر جي شهزادي آهيان. ان زماني ۾ ڪو شهر هيو مشهور وڏو ٿالهار. مان اتان جي شهزادي آهيان. پوء هن سوپاري رکي ٿالهه جي وچ ۾. ان جو مطلب هن اهو ڪيو ته هن جو محل جيڪو آهي اهو وچ شهر ۾ آهي ۽ ان جي دروازي تي سوپاريء جو وڻ بيٺل آهي. وري اها سوپاري کڻي ان چوڙيء تي رکي. ان جو مطلب اهو هو ته چوڙيگر جو دڪان اهو به هن جي گهر جي ڪٿي ڀرپاسي ۾ آهي، چوڙين واري جو دڪان. وري سوپاري هن ڏندن تي رکي، جنهن مان مطلب ٿيو ته هوء ڏاندار بادشاهه جي ڌيء آ. ڏاندار بادشاهه ان جي ڌيء آ. وري سائين کڻي رکيائين اکين تي، جنهن جو مطلب اهو هيو ته جيڪڏهن توهان اتي ايندؤ ته منهنجي اکين ۾ جايون لهندؤ. آخر ۾ سائين هن سوپاري اتان اکين تان کڻي درياء ۾ اڇلائي، جنهن جو مطلب اهو هو ته هيء ڳالهه ائين ٻڌي ۽ سڻي سوپاريء وانگر خسيس سمجهي من تان لاهي وساري نه ڇڏجان. مطلب انهيء جي پوئواري ڪجان، اها ڳالهه ائين خسيس نه سمجهجان. معنيٰ هوء تاڪيد ڪري ويئي ته توهان منهنجي پويان اچو. ٻڪرار جو ڳجهارت جو انت ٻڌايو. بادشاهه، هن جا امير وزير، انهن ٻڌو، اهي به حيران ٿي ويا ۽ دل سان ڳالهه لڳن، دل سان ڳالهه لڳن ته برابر ٻڪرار صحيح ٿو چئي. پوء ته ڏاڍا خوش ٿيا، هاڻي حل به نڪري آيو. بادشاهه هاڻي هن کي چيو ته ابا هاڻي ڳالهه ٻڌ، ارڏو پٽ آ، ضديرو پٽ آ، ضد تان لهندو ڪونه. هاڻي اهو سڄو ڪم آ تنهنجي حوالي. منهنجي پٽ جي حياتي بچائيندين ته تون ئي بچائيندين. هاڻي اهو سڄو ڪم اٿئي تنهنجي حوالي. هن چيو، حاضر سائين. شهزادي سان مليو. شهزادو ٻڪرار کي ڏٺائين ڏاڍو خوش ٿيو. ٻڪرار هن کي ٻڌايو ته اها ڳجهارت سولي آ، پريشان نه ٿي، هل ته هلون ٿا. شهزادو انهيء مهل ائين سمجهيو ڄڻ بيماري هيس ئي ڪانه، چاق چڱو ڀلو ٿي ويو. سفر جو بندوبست ڪين. سفر جو بندوبست ڪين. ٻئي ڏينهن تي شهزادو ۽ ٻڪرار تيار ٿي نڪتا. ٻه ڀلا گهوڙا ناڻي جون خرزينون ڀري ڏنن، متان رستي ۾ ڪٿي ڪو ضرورت پئي. ان ڀلن گهوڙن تي چڙهي انهيء مهل ئي اهي ٻئي اٿي هليا. سائين هل هلان هل هلان هل هلان منزلن پويان منزلون ڪندا، پڇا ڳاڇائون ڪندا، نيٺ شهزادو ۽ ٻڪرار اچي او جيڪو شهزادي هنن کي ڏس ڏنو هو، ٿالهار شهر جو، نيٺ پڇائون ڪندي ڪندي اچي انهي ٿالهار شهر ۾ پهتا. ڏاڍو شهر سهڻو سيبتو هجيس، خوبصورت شهر هجي، ڪشادو شهر هجي. هي شهر ۾ پهتا، پئسو ته جام هو هنن وٽ، کڻي آيا. هنن هڪڙي ڀلي جاء وتي مسواڙ تي. مسواڙ تي هنن جاء وتي، گهوڙا به اتي ٻڌن. گهوڙا ٻڌي ٿورو آرام ڪين، ٿڪ ٻڪ ڀڳن. شام جو هي نڪتا بازار ۾ گهمڻ لاء. واء سوا وٺون. گهمندا گهمندا گهمندا. هي آيا، ڏٺن ته وچ شهر ۾ برابر هڪڙو عاليشان محل آ، وچ شهر. وچ شهر ۾ هڪڙو عاليشان محل آ ۽ وڏي ڳالهه ته ان محل جي اڳيان در تي سوپاريء جو وڻ آ. وري هيڏي هوڏي نهارين ته ڏٺن ته هڪڙو چوڙيگر جو دڪان به اتي پاسي ۾ آ. چوڙيون پيو ٿو کپائي، چوڙين واري جو دڪان. هي جو پڪيون نشانيون هنن ڏٺيون ته هنن کي پڪ ٿي ته اسان جو پنڌ سجايو ٿيو. هيء ئي اها محلات آ، جنهن جي لاء اسان هيڏيون تڪليفون ڪري هتي هتي آيا آهيون. معنيٰ هاڻي اسان جو پنڌ سجايو ٿيو آ، منزل تي پهتا آهيون. هيڏانهن هوڏانهن گهمي ڦري واء سوا وٺي اهي موٽي آيا پنهنجي جاء جيڪا ڪرائي جي وتي هن، آيا اتي. کائي پي ويٺا. هاڻي پاڻ ۾ صلاحون پيا ڪن ٻئي ڄڻا ته هاڻي ڪيئن ڪيون. نيٺ ڪچهري ڪند ڪري پاڻ ۾ صلاحون ڪري اهي سمهي پيا، ننڊ اچي وين. ٻئي ڏينهن جو صبح ٿيو. نيرن پاڻي ڪري، ٻڪرار هن کي چيو ته هاڻي تون ويهه ته هاڻي ان ڪم کي کڻان ڀلا. ٻڪرار ويو سو هڪڙي پاڙي مان هڪڙي پوڙهي مائي هٿ ڪري آيو. سياڻو هيو، هڪڙي پوڙهي مائي پنهنجي مطلب ان ڪم جي حساب ۾ هڪڙي پوڙهي مائي هٿ ڪري آيو. پوڙهي مائي کي پاڻ سان گڏ وٺي آيو. پوڙهي کي اڳ ئي سمجهايو به هئائين. پوڙهي کي هن پئسا به ڏنا. اڃا ٻين پئسن جو به هن کي آسرو ڏنائين. ٻين پئسن جو به هن کي آسرو ڏنائين. چوندا آهن دادا هونء نه ماسي پر پئسن سان سڀ ڪا ماسي. سو ٻئي ڄڻا هاڻي هن کي ماسي ماسي پيا سڏين. هاڻي هن کي سڄو تيار ڪري هاڻي هن کي ٻڪرار چيو ته هاڻي تون وڃ انهي محل ۾. شهزادي اٿئي، ان شهزادي کي رڳو تون ايترو چئه ته تو جيڪي ساريا سي آيا، تو جيڪي ساريا سي آيا. بس، تون ڇٽينء. تنهنجو رڳو ڪم اهو آهي. هي پئسا به توکي ڏنا اٿئون، وري موٽي ايندينء توکي اڃا وڌيڪ ڏينداسين. هاڻي محل هيو بادشاهه جو، پوڙهي پهريون ته ڊڄي. پر پوء پئسو ڏاڍي خراب شيء آ. هي ويچاري غريب ڪڏهن ايترو ڏٺو ڪونهي. هنن جو ڏنس اڃا ٻيو به آسرو ڏنس ته لالچ تي هن دل ٻڌي چيائين ته ٺيڪ آ مان وڃان ٿي. هي آئي ان محل ۾ شهزاديء وٽ. شهزاديء ويٺي هجي. هن هيڏي هوڏي ڏٺو ته ڪو ماڻهو آهي ڪونه. هن شهزادي کي چيو ته شهزادي تو جيڪي ساريا سي آيا. هن جو اهو چيس ته شهزادي جيئن ٻڌو، شهزادي ڏاڍو دل ۾ خوش ٿي. ڏاڍو دل ۾ خوش ٿي. منهن جو رنگ ئي مٽجي ويس. اٿي اندران ڪجهه کڻي آئي، ان پوڙهيء کي ڪجهه انعام ڏنو. پوڙهي کي انعام ڏنائين، چيائين هاڻي هتي ويهه. پوڙهي ويٺي. وري وئي سو هڪڙو ٿالهه کڻي آئي. پوڙهي کي ٿالهه آڻي ڏنائين. انهي ۾ اٽي جا اٽي سان قبا ٺهيل ها، اٽي سان. انهن مان هڪڙو قبو جيڪو هيو، اهو چوٽيء کان ڀڳل هو. قبو چوٽيء کان ڀڳل هو. اهي به هن پوڙهيء کي ڏنائين. پوڙهي کي اهي ڏئي هن ڇا ڪيو جو اچي ٿي وري پوڙهيء کي وٺئي. ڏاڍي پوڙهيء کي ڏنائين مار. پوڙهي کي مار ڏئي ڌڪي پوڙهيء کي ڪڍيائين جي ڪني رن ههڙي تهڙي هلي آن تون پراون ماڻهن جا نياپا پهچائڻ. ڀڄ هتان نه ته بادشاهه کي چئي مان مارائي ڇڏينديس. پوڙهي کي مار ملي پر اتان به انعام مليس هوڏانهن جو به انعام جو آسرو هوس سو اهو ٿالهه بچائي پوڙهي سڌي آئي هنن وٽ، اهو ٿالهه آڻي ڏنائين ٻڪرار کي. ته بابا توهان جو نياپو ته ڏنم پر مون کي ڳالهه ئي سمجهه ۾ نٿي اچي. ڏاڍي خوشي ٿي، انعام ڏنئي، هي آڻي ڏنئي، وري پوء مون کي ڏني اٿئي مار. پوء ڏني اٿئي مون کي مار. هي اٿيا سو هن به هاڻي پوڙهيء کي پئسا ڏنا ته بس هاڻي تون ناراض نه ٿي. پوڙهيء کي هن به پئسا ڏنا. پوڙهيء کان به مار وسري. ٿالهه هنن کي ڏنائين. شهزادي به ڏٺو، ٻڪرار به ڏٺو. شهزادي پڇيس ته ڇا آهي؟ چيائين ته هي به ائين سمجهو ڳجهارت ڏني اٿئين، اشارو ڏنو اٿئين. هي به اشارو ڏنو اٿئين. پر مان سمجهي ويس. اٿ ته هلون ٻاهر. هي ٻئي اٿيا. شهر جي ٻاهران شهر جي چوڌاريء چڪر ڏيڻ لڳا. هيڏي هوڏي گهمندي گهمندي نيٺ هڪڙي پاسي هنن ڏٺو ته شهزادي جيڪي نشان ڳجهارت ۾ موڪليا ها قبن وارا، انهن نشانن وارا قبا شهر جي هڪڙي پاسي ڏانهن ٻاهران قبا هيا ۽ برابر ڏٺن ته ان ۾ هڪڙو قبو جيڪو هيو ان جي چوٽي ڀڳل هئي. موٽي آيا. موٽي آيا. شهزادي کي چيائين ته پريشان نه ٿي. اسان جو ڪم ٿي ويندو. رات ٿي، وري ٻئي نڪتا. ٻئي نڪتا، آيا اتي. ٻڪرار ڇا ڪيو جو شهزادي کي اهو جيڪو جنهن قبي جي چوٽي ڀڳل هئي، شهزادي کي چيائين ته هاڻي تون اتي ويهه، تون اتي ويهه. تنهنجو ڪم ٿي ويندو، تون اتي ويهه. انهيء کي اتي ويهاريائين. گهڙي ڪانه گذري ته شهزادي به اچي پهتي. شهزادي پهتي، ٻنهي هڪ ٻئي کي ڏٺو، ٻنهي جي ملاقات ٿي، ڏاڍا خوش ٿيا. واعدا اقرار هيڏانهن هوڏانهن جيئن ٿيندو آهي. پوء اهي انهي قبي ۾ روز ملڻ جو واعدو ڪري. جيئن فجر ٿي ته شهزادي جيئن آئي هئي، هن کي چيائين ته هاڻي روز جيستائين ڪو ٻيو اسان جو پروگرام ٺهي، ڪو منصوبو ٺهي، اتي روز ملنداسين. مان ايندم، تون به اتي هج. فجر مهل شهزادي نڪري وئي، محلات ڏي واپس وئي. وري ٻي رات ٿي، ٻي رات ٿي، هاڻي واعدو ٿيل هو ته اڄ وري ايندي. شهزادي مقرر وقت تي نڪتي محل مان. پر اتفاق اهڙو ٿيو جو هيء اڃا گهٽين ۾ مس پهتي ته رات جو وڳڙو هو، ائين ڪنهن چوڪيدار جي هن تي نظر پئجي وئي. اوندهڙي هئي. چوڪيدار جو ماڻهو ڏٺو، چوڪيدار هڪل ڪئي. هڪل ڪري ۽ هن جو دڳ جهلي اڳيان بيهي رهيو. شهزادي به جو اوچتو آواز ٻڌو، شهزادي به هيسجي وئي. شهزادي بيهي رهي. چوڪيدار ويجهو اچي هن کان چيائين ته ڪير آن تون هن محل مان نڪتي آن؟ ڪير آن؟ ان تي شهزادي هن کي چيو ته منهنجي فلاڻي پير تي باس باسيل آ، سو مان اوڏانهن ٿي وڃان. چوڪيدار خاموش ٿي ويو. چي مان وڃان ٿي اوڏانهن. ڏينهن جو ڪم ڪار گهڻا. معنيٰ هن کي اهو ڪونه ٻڌائين. معنيٰ هن به سمجهيو ته محل مان نڪتي آ. هاڻي شهزادي ته ڪانه هوندي. اها ڪا ٻانهي هوندي ڪا ڪيئن هوندي. سو هن کي چيائين ته منهنجي باس باسيل آ. ڏينهن جو ڪم ڪار آ. واندڪائي ڪانه ٿي ملي. مان انهيء جي ڪري هن مهل نڪتي آهيان. شهزادي ڪجهه چوڪيدار کي ائين رشوت به ڏني ته مون کي ڇڏ ته مان وري موٽان، مون کي وري دير ٿي ويندي. شهزادي سڌي اچي انهي جاء تي پهتي، قبن وٽ پهتي، جتي شهزادو اڳي ئي هن جي انتظار ۾ ويٺو. پاڻ ۾ مليا، ڪچهريون ڪين. وري نيٺ فجر جو شهزادي هن کان موڪلائي وري محل ڏي وئي. ٿي ٽين رات. ٽين رات ٿي شهزادي اتان شهر مان به نڪري قبن وٽ جيئن پهتي ته قبن جو جيڪو مجاور هو انهي هن کي ڏسي ورتو. هيء جيئن قبي ۾ اندر وئي ته مجاور کي شڪ پيو ته عورت رات جو وڳڙو اهڙي قبي ۾ اندر ڪيڏي ٿي وڃي. هيء جيئن قبي ۾ اندر وئي ته مجاور ٻاهران بيهي ۽ ڪنائڻ لڳو، ٻڌڻ لڳو ته ٻيو ڪير اٿس يا ڇا هي مثال ان جو آواز ائين ڪن ڏئي ائين ٻڌڻ لڳو. ٻڪرار هنن کي اندر ويهاري پاڻ ٻاهر بيهندو هو. ٻڪرار ڏسي ورتو ته بڻا مجاور هن کي ڏٺو آهي، هاڻي مجاور اهو ڪن ڏئي ٿو هتي ڪنائي هنن جي ڪچهري ٻڌي، سو جي ڳالهه ڍڪجي وئي ته ٺيڪ، نه ته ڀڻا هي ته ڪم خراب ٿو ٿئي. سو ٻڪرار سڌو آيو مجاور وٽ. مجاور وٽ آيو، هن کي چيائين ته سائين مان پري کان پنڌ آيو هان، مون کي هينئر زيارت ڪرڻي آ، مان قبي ۾ اندر ويندس. ٿي ته رات وئي آ، پر مون تي قرب ڪر، مهرباني ڪر. مان زيارت ڪندس. مجار چيو، نه بابا رات آ هن مهل، هن مهل نه صبح. هن گهڻيون منٿيون ڪيس، مجار پئي نٽايو. هن پئسا ته هنن وٽ هيا، هن ڪجهه پئسا ٻڪرار مجاور کي ڏنا اٿئي، اچي هي به ڏيائين ٿو، مهرباني ڪر، منهنجو پنڌ سجايو ڪر، مان زيارت ڪيان ته وري مون کي اڳتي وڃڻو آ. هن جو ڏنس پئسا، مجار چيس، ابا، جيرن جاڳندن ولين جي زيارت کان ڪهڙي توکي جهل ڪبي، ڪير توکي جهليندو؟ ٻڪرار ڏاڍو خوش ٿيو، هن کي چيائين ته ابا، وڃ تون. هي ويو اندر، هي ٻئي ويٺا هجن. هنن سان سڄي ڳالهه ڪئي. ابا، مجاور کي شڪ پئجي ويو ته هي ڪنائي پيو، مان مڙئي اٽڪل ڪري هيڏي اندر آيو آهيان توهان کي ٻڌائڻ. هاڻي مجاور کي شڪ پيو ته پر هاڻي هي جيڪو اسان ڪيون ٿا ته هي به ڪيستائين هلندو؟ ڪيستائين هلندو؟ صلاح ڪيون ته جيترو ٿئي ته هتان هاڻي جلد نڪرون. باقي هاڻي هي روز هتي جيڪو لڪي ٿا ملون اهو ڪيترو يا ڪيتري ڳالهه ڍڪبي. شهزاديء چين ته ٺيڪ آ، مان به سمجهان ٿي ته برابر ائين ڪم ڪونه هلندو، جيئن هي اسان هلايون ٿا پيا ائين ڪم نه هلندو. هاڻي هيئن ڪيو، صبح ته مان ويندم هتان، باقي هاڻي سڀاڻي شام جو سج لٿي کان پوء اوندهڙي جيئن ٿئي، توهان پنهنجا گهوڙا تيار ڪري هتي اچجو، پوء هتان نڪري اسان هليا هلنداسين. هونئن جيڪو اچي پيا هتي قبي ۾ ويهون، بس مان ايندم ساڳو، پر بس توهان تيار هجو ته نڪتا هليا هلون. اها پاڻ ۾ صلاح ڪري شهزاديء کي هن ڏنو ٻڪرار پنهنجو پٽڪو ته هي تون پٽڪو ٻڌ. ٻڪرار پنهنجو چادر ڏنس ته هيء چادر پنهنجي ڪلهن تي ويڙهه. پنهنجي جتي به ڏنائينس ته هيء جتي جيڪا آهي اها به پيرن ۾ وجهه. بس تون هن مهل هتان وڃ، جيئن مجاور سمجهي ته اهو ساڳو همراهه ٻاهر نڪتس ٿو وڃي. رات جو وڳڙو آ، سڃاڻيندو ته ڪونه، منهن ۾ ته ڪونه چتائي ڏسندو، پري کان ئي ڏسندو چوندو اهو ساڳو ماڻهو موٽي پيو ٿو وڃي. شهزادي اهو ڪري ٻاهر نڪري وئي. مجاور کي اهو ته مائي اندر هئي، مائي ڪاڏي وئي؟ نيٺ چڱي دير کان پوء مجاور نيٺ در کڙڪايو. در جو کڙڪائين ته هاڻي ٻڪرار ۽ شهزادو اندر، در کڙڪي تي ٻئي ٻاهر نڪري آيا. مجاور پريشان ته مائي جو آئي ته مائي ڪاڏي وئي؟ مائي ڪاڏي وئي؟ مجاور ويو اندر. هي ٻئي اتان سڌا آيا پنهنجي جاء تي اچي سمهي پيا. شهزادي ۽ ٻڪرار هاڻي پنهنجو اهو پروگرام ٿين پڪو. سفر جي لاء هنن سامان سڙو پنهنجو ٺاهيو. ڏينهن جو ڪيڏي نڪتا ئي ڪونه، سڄو ڏينهن آرام ڪين. جيتري ننڊ ٿي سگهي ننڊ ڪين، آرام ڪين. جيئن سج لٿو، گهوڙا پنهنجا هين. گهوڙا تيار ڪري، گهوڙا سنجي، او جيڪو شهزادي هنن کي قبن وٽ چيو هو، اتي اچي پهتا. هاڻي بيٺا هجن ته شهزادي اچي. بيٺي بيٺي هنن کي ڪجهه ٽائيم لڳي ويو. هاڻي جيستائين شهزادي اچي، ٻڪرار چيس هاڻي تون ڀلا هتي گهوڙن سان ئي هج، مان ڀلا هيڏا واء سوا وٺان ڏسان. شهزادي ڇو دير ڪئي آ؟ هي ائين واء سوا هڻڻ لڳو، هر هيڏي هر هيڏي. ته ڀلا ڪا اهڙي ڪا خطري واري ڳالهه هجي يا ڪا اهڙي ڪا ڪنهن کي کڙڪ پئي هجي ته اها به ڏسان. هي اتان هيئن هيڏي هوڏي چڪر ڏيڻ لڳو، هر هيڏي وڃي هر هيڏي وڃي. الله جي قدرت، هي جو اتي چڪر پيو ڏي. پاسي ۾ هڪڙي ماڙي هئي. ان ماڙيء ۾ هڪڙي جادوگرياڻي رهندي هئي. ماڙيء ۾ هڪڙي جادوگرياڻي رهندي هئي. اها ويٺي پئي پنهنجي نوڪرياڻيء سان پنهنجي جادوء جون انهي ڪرامتن جون ويٺي پئي ڳالهيون ڪري. ٻڪرار جي ڪن تي هنن ٻنهي جو آواز آيو. ماين جو جو آواز آيس ته ٻڪرار وري ڪن ڏئي هنن جي ڳالهه ٻڌڻ لڳو. ته جادوگرياڻي، هن ٻڌو ته جادوگرياڻي هن نوڪرياڻي کي پئي چئي ته اڄ توکي مان اڃا وڏي هڪڙي ڪم جي ڳالهه ٿي ٻڌايان. پوء سمجهجان ته برابر مون وٽ ڪيڏو علم آ. اڄ اسان جي شهر مان ڏاندار بادشاهه جي ڌيء جيڪا شهزادي آ، اها اڄ اسان جي شهر مان وڃي ٿي پئي. ان سان گڏ هڪڙو شهزادو به آهي. ڏاندار بادشاهه جي ڌيء اڄ اسان جي شهر مان وڃي ٿي پئي. ان سان گڏ هڪڙو شهزادو به آهي. واٽ تي هنن کي لڳندي اڃ. هي هڪڙي ٻير جي هيٺان لنگهندا. ٻير جو وڻ هوندو، اتان لنگهندا رستي مان. شهزادو ٻير مان ٻير پٽي ۽ کائيندو. بک لڳندن. اهي ٻير هوندا زهريلا. جيئن شهزادو کائيندو ته شهزادو مري ويندو. پر جيڪڏهن شهزادو اتان بچي ويو ته وري رستي تي هنن کي هڪڙي مائي ملندي، اها ڏڌ کڻي يعني لسي کنيون پئي ايندي کپائڻ جي لاء، پر ان لسيء ۾ به نانگ جو زهر مليل هوندو. جيئن اهو ڏڌ پيئندو ته شهزادو مري ويندو. پر جيڪڏهن هو اتان به بچي ويو ته جڏهن پنهنجي محل ۾ پهچندو، سمهندو ته رات جو هڪڙي بلا شهزاديء جي ڳل تي زهر هاريندي. شهزادي جيڪا وڃي ٿي هن سان گڏ، ستا پيا هوندا ته هڪڙي بلا ايندي جيڪا شهزاديء جي ڳل تي زهر هاريندي. شهزادو ننڊ جي خمار ۾، هاڻي پاڻ ۾ زال مڙس آهن، ننڊ جي خمار ۾ شهزادو هن کي چمي ڏيندو، جيئن چمي ڏيندو ته شهزادو مري ويندو. پر ٻڌ، جيڪڏهن ڪو ماڻهو هيء ڳالهه ٻڌي، اڳي يا پوء شهزادي کي ٻڌائيندو نه، ته اهو ماڻهو سڄو پنڊ پهڻ ٿي ويندو. جيڪڏهن ڪو ماڻهو هيء ڳالهه ٻڌي ۽ شهزادي کي ٻڌائي ته شهزادا تون هيئن به نه ڪجان، هيئن به نه ڪجان، ته اهو ماڻهو سڄو پنڊ پهڻ ٿي ويندو. نوڪرياڻي چيس ته پوء ان ويچاري اهو سڄي عمر پنڊ پهڻ هوندو، ڪيئن ان جي جند ڇٽندي؟ جادوگرياڻي چيس ته شهزادي کي پٽ ڄمندو، پوء شهزادي جو جيڪو نه پٽ هوندو، ان جو رت هن جي بدن تي پوندو نه ته اهو ماڻهو وري سڳي حالت ۾ اچي ويندو، جيڪڏهن نه ته اهو سدائين پنڊ پهڻ هوندو. ٻڪرار اها سڄي مقال پئي ٻڌي. چپڙي ڪري موٽي آيو. جيئن موٽيو آيو ڏسي ته شهزادي پهتي آ. شهزادي پهتي آ. هي چڙهيا گهوڙن تي پنهنجي ملڪ ڏي روانا ٿيا. سڄي رات هليا. ڏينهن ٿيو، هلندي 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 نيٺ سج به مٿي چڙهيو. سج به مٿي چڙهيو. هليا هل هلان هل هلان هل هلان. نيٺ رستي ۾ برابر هنن ڏٺي هڪڙي ٻير ڏٺن. جيئن شهزادي ٻير ڏٺي ته شهزادي چيو ته يار ڪهڙا ته ٻير اٿس، بيهه ته ڀلا ٻير کان. گهوڙا بيهارين. ٻڪرار کي چيائين ته تون هيئن ڪر، ٻير کي ڌوڻ ته ٻير کائون. منهنجي دل ٿي چئي ته ٻير کائون. ٻڪرار چيس ته ها. هاڻي ٻڪرار اها سڄي مقال ٻڌي آيو. پر هن اهو به چيو هوس ته جيڪڏهن شهزادي کي ٻڌائيندو ته پنڊ پهڻ ٿي ويندو. سو هاڻي هن کي اڃا ٻيا مرحلا به اچڻا ها، انهن مان به شهزادي کي بچائڻو هوس. ان جي ڪري شهزادي سان اها ڳالهه نه پيو ڪري. هن جو چيس ٻير ڌوڻ ته هن چيس ته ٺيڪ آ مان ڌوڻيان ٿو. هاڻي چڙهيو ٻير تي. جيئن ٻير تي چڙهيو، اتان هن شهزادي کي چيو ته شهزادا قسم اٿئي، جيستائين مان نه لهي چان نه، تيستائين ڪو ٻير چکجان نه، چکندين ته ائين سمجهه تنهنجي لاء ٻير حرام اٿئي، جيستائين مان نه لهان. مان ڌوڻيان ٿو، مان لهان ته پوء تون ٻير کائجان. مٿي چڙهي هن ٻير کي ڌوڻيو، ٻير کي ڌوڻي چڱا ٻير هيٺ ڪريا. ٻڪرار هيٺ لهي آيو. ان اهي ٻير ميڙيا. هڪڙي وڏي خرزين ڀري. شهزادي چيس ته ڏي کائون. چيائين ته نه اڳتي هلون ٿا پوء کڻان ٿو، اڳتي هلون ٿا پوء هلي ٿا کائون. هن ڇا ڪيو جيئن گهوڙي تي چڙهيو ته ان ٿيلهيء کي هن سوراخ ڪري ڇڏيو. سوراخ ڪري ڇڏيائين. هن کي چيائين ته هاڻي اڳتي هلون، جتي پاڻي هجي نه، پوء اتي ويهي پاڻي به ٿا پيئون، هي ٻير به ٿا کائون. هاڻي رستي تي سڪڻن وانگر تون شهزادو، هي ٺهي ٿو جو رستي تي ائين کائيندا هلون. ڪو ماڻهو ڏسي ته ڇا چوندو؟ شهزادي چيس ته ٺيڪ آ. هاڻي لاچار شهزادو به هن جي چوڻ موجب گهوڙو اڳتي هڪلي هليا اڳتي. ٻڪرار هنن جي پويان گهوڙي کي ڊوڙائيندو پيو اچي. جيئن گهوڙا ڊڪن پيا، تيئن هن ٿيلهيء مان ٻير هڪ هڪ ٿي پٽ تي ڪرن پيا، ڇو جو هن جو سوراخ ڪيسو لوڏن تي ٻير ڪرندا پيا اچن. ٿورو اڳتي آيا ته ائين ڏٺن پاڻيء جو هڪڙو چشمو آهي. پاڻي جي چشمي تي جو هنن جي نظر پئي، اتي لٿا. شهزادي ٻڪرار کي چيو ته ڀاء ٻير کڻي آ، هاڻي پاڻي به آهي ته پاڻي به ته پيئون ٿا ۽ ٻير به ٿا کائون. ٻڪرار هيئن پاسو ورائي ۽ هيئن هٿ پوئتي ڪري ۽ خرزين ۾ هٿ وڌو. خرزين ۾ هٿ وڌئين، ائين رڙ ڪري ۽ چيائين ته الا هي ڇا، بڻا ٻير ته سڀ هارجي ويا. ٿيلهيء کي ڪو سوراخ هو. مان خيال ڪو نه ڪيو ٿيلهيء کي ڪو سوراخ هو. شهزادي ٻڪرار جي ڳالهه ٻڌي چپ کڻي ڪئي. پاڻي پيتن، ٿورو ٽائيم اتي ويٺا، وري هليا. هل هلان هل هلان وري سڄي رات هنن پنڌ ڪيو. ورندي ٻئي ڏينهن او وري ٻيپهري اچي ٿي. رستي ۾ هنن ڏٺو هڪڙي مائي اچي ٿي پئي. چاڏي اٿس مٿي تي. شهزادي ٻڪرار کي چيو ته يار مون کي لڳي ٿي اڃ. گرمي به ڏسين ٿو ڪيڏي آ. هن کان اها لسي وٺ ۽ هتي لهو ته مان اها لسي به پيان ٿورو آرام به ڪيان. ٻڪرار لٿو، مائيء کان لسي نه ورتي، چاڏي ورتي. چي شهزادا سڄي سڄي ماٽي ٿو وٺانس. هونء ته گلاس پيئين ها ٻه گلاس، مان هن کان سڄي ماٽي ٿو وٺان. پر اهو آ ته اڳتي هلون ڪٿي ڪا ڇانورو هجي ته اتي ساهي به پٽيون، اتي سڪون سان هلي ٿا پيئون. شهزادي چيو صحيح آ. شهزادو گهوڙي تي وري چڙهيو، ٻڪرار گهوڙي تي، اهو جيڪو ڏڌ جي چاڏي هيس، اها رکي پنهنجي اڳيان، مٽي جيڪا هئي، اها پنهنجي اڳيان رکي. گهوڙو هڪلي ٿورو اڳتي هليا. ٿورو پنڌ هليا ته ٻڪرار ڇا ڪيو جو اها جيڪا چاڏي هيس، هڪڙي هٿ ۾ جهلي پيو اچي، ان چاڏيء مان هن کڻي هٿ ڪڍيو. هٿ جو ڪڍيائين ته چاڏي وڃي هيٺ ڦهڪو ڪيو لوڏي تي، اها مٽ ڀڄي پيو، لسي جيڪا هئي سڄي ان مان هارجي وئي، مٽ ٽڪرا ٽڪرا ٿي ويو. کڙڪو جو ٿيو ته شهزادي پوئتي ڏٺو، اڙي هي ڇا؟ جي مٽ ڪري پيو. مٽ ڪري پيو، ڏڌ به سڄو هارجي ويو، مٽ ڪري پيو. شهزادو بي خبر، ٿي سگهي ٿو انسان آ ته ٿي وئي هوندي، هاڻي ان ۾ ڪاوڙ ڪهڙي ڪيان؟ شهزادي صبر کان ڪم ورتو، وري هليا اڳتي. آخر سائين هلندي هلندي شهزادو، شهزادي، ٻڪرار نيٺ اچي پنهنجي ملڪ پهتا. اچي پنهنجي ملڪ پهتا. بادشاهه مليو پٽ سان، بادشاهه ڏاڍو خوش ٿيو. پاڻ ۾ مليا. امير وزير سڀ مبارڪون پيا ڏين. ائين سمجهو شهر ۾ جشن هجي. شهزادي جي موٽڻ جي خوشيء ۾، شهزادي جي شاديء جي خوشيء ۾. ٻڪرار شهزادي کي چيو ته شهزادا! اڄ منهنجي دل ٿي چئي ته اڄ رات تنهنجي محل تي پهرو مان ڏيان. تنهنجي محل تي اڄ رات، اڄوڪي رات تنهنجي محل تي پهرو مان ڏيندس. تنهنجا ته پنهنجا نوڪر چاڪر پهريدار اٿئي، پر اڄوڪي رات تنهنجي محل تي پهرو مان ڏيان. شهزادي چيس، ادا تنهنجي مرضي، اجائي ٿو تڪليف ڪرين، پر هاڻي جي تنهنجي دل چئي ٿي ته مان هاڻي توکي رنجائڻ نٿو چاهيان، جنهن ۾ تون راضي. رات ٿي، کائي پي ستا، سڀ ستا. هاڻي ٻڪرار شهزادي جي انهي جنهن محل ۾ شهزادو رهي پيو، اتي پهرو پيو ڏئي. ڇو جو جادوگرياڻي چيو هوس ته رات جو هيئن ٿيندو، نانگ زهر هاريندو ۽ شهزادو ان کي چمي ڏيندو. هاڻي هن کي اهو بچاء ڪرڻو هو. وفادار دوست هيو، هن کي ٻڌائي ڪونه پيو، ٻڌائي ڪونه پيو، پر ان کي بچائڻ جي به ڪري پيو. رات سائين ٿي، شهزادو شهزادي ستا پيا هجن. الله جي قدرت، ڪا مهل ٿي، اوچتو هڪڙي بلا آئي، جيڪا شهزاديء جي ڳل تي مٿان هيئن زهر جو هاريائين ته سڌو شهزاديء جي ڳل تي. ٻڪرار، ٻيو ته ٻڪرار کي پهرو ڏيڻو ئي ڪونه هو، هونئن ئي پهريدار کوڙ ها. هن کي صرف ڦري گري به هنن جي ڪمري جي ۾ پئي ڦريو، هنن جي ڪمري ۾ پئي ڦريو. ٻڪرار دريء مان اهو لقاء پئي ڏٺو ته ڪا شيء ڪري ٿي شهزاديء جي ڳل تي. هن جو ڏٺو ته هاڻي هن کي جادوگرياڻي واري ڳالهه ٿي ته شهزادو ائين ڪندو. هن ڇا ڪيو؟ چيائين ته هاڻي شهزادو جو ڪري ته بڻا شهزادو جي زندگيء کي خطرو آ. هن ڇا ڪيو جو پنهنجو پٽڪو لاٿائين. پٽڪو لاهي ۽ پنهنجي پٽڪي جي پلو سان چيائين ته ڀلا اهو هن جو زهر اگهان. نه هوندو، پوء ڀلي شهزادو ويجهو اچيس ته به شهزادي کي ڪجهه ڪونه ٿيندو. هي وڃي پنهنجي پٽڪي جي پلو سان راڻيء جي ڳل تان پنهنجو زهر اگهي پيو. نانگارو زهر جيڪو آهي سو اگهي پيو. الله جا پنهنجا فيصلا ۽ رب جي قدرت شهزاديء کي سجاڳي ٿي وئي ۽ ڏٺائين ته هي ٻڪرار آ، منهنجي ڳل سان پيو ٿو کيچل ڪري. پڪ ٿيس ته ماڻهوء جي کرڻ جي مند ڪانهي. ڪيڏو وفادار دوست شهزادو ڪيڏيون هن جون تعريفون پيو ڪري. انهيء لاء هن اڄ رات هتي پهري جي شهزادي کان موڪل ورتي. معنيٰ ٻڪرار جي نيت ۾ خلل هو. ائين دانهن ڪئي. دانهن ڪئي. شهزادو گڏ ستو پيو هو. شهزادو به اٿي ويهي رهيو. ٻڪرار ويچارو پريشان ٿي ويو ته ڀلا هي ڇا ٿي ويو؟ ڇا ٿيو؟ شهزادي هن کي سڄي ڳالهه ڪري ٻڌائي. ته ٻڪرار هيئن پيو ڪري، منهنجي اک کلي پئي آهي. شهزادي کي اعتبار نه پيو اچي. پر هاڻي زال سامهون پئي چيس، ٻڪرار آ سو ٻڪرار، چپ ڪيون بيٺو آ. هاڻي ٻڪرار ڳالهه ڪهڙي ڪري؟ اهو به نه پيو چئي سگهي ته هيء ڪوڙ ٿي هڻي. برابر هٿ ته لائي پيو. پر هاڻي ڇا جي ڪري پيو ڪري؟ جي اها ڳالهه ٿو ڪري ته جادوگرياڻي چيو هوس ته پنڊ پهڻ ٿي ويندي. جي ڳالهه ڪيائين ته پنڊ پهڻ ٿي ويندي. هاڻي چپ ڪيون ويچارو بيٺو هجي. شهزادي چيس ته هن نيمڪ حرام کي هن گستاخيء جي تون اهڙي سزا ڏي جو دنيا ڏسي، عبرت وٺي. بڻائي دوستيء جي آڙ ۾ ائين سمجهه ڄڻ تون نانگ پيو پالين. برابر تو ۾ سڃاڻ ناهي. تون بادشاهه، هي خسيس هڪڙو ٻڪرار، تون هن کي پيو دوست پنهنجو دوست بڻائين. ڏس ته وارو آيس ته ڪيئن نانگ وانگر ڏنگ پيو هڻئي. شهزادي کي به ڪاوڙ لڳي. پر وري پاڻ تي ڪنٽرول ڪري ويو. چيائين بڻا نه، منهنجو يار اهڙو ناهي. منهنجو يار وفادار آ. مون سان هيڏو عمر آيو آ، هيڏي عمر آيو آ. نه، منهنجو يار ائين نٿو ڪري سگهي. هاڻي زال به چيس پئي، معنيٰ ائين سمجهو ته دل ۽ دماغ جو جهيڙو پيو هليس. پر ڏٺئين ته هي به ڪڇي ڪونه ٿو، هو آ جو بر لڳي بيٺي آ. نيٺ هن ٻڪرار کي چيو ته ٻڌاء ته هي ڇا آهي؟ هي ڇا آهي؟ سچي ٿي چوي؟ ٻڪرار چيس ته شهزادا برابر مان گستاخي ڪئي آ. مان گستاخي ڪئي آ. پر شهزادا انهي ۾ ڪو راز رکيل آ. خدا کي مڃ، مون کان اهو پڇ نه. برابر مان هن کي هٿ لاتو آ ڳل تي. پر ڇو لاتو اٿم؟ بس مون کان نه پڇ. مان مڃان ٿو ته لاتو اٿم، پر ڇو لاتو اٿم؟ انهي ۾ راز آ، مون کان نه پڇ. هاڻي جو هن مڃيو ته شهزادي چيس ته اهو وري ڪيئن؟ منهنجو ته عقل ئي ڪم نه پيو ڪري ته تون ائين ڪندين، پر تون ته مڃيندو. هاڻي جي اهو ڪيو ٿي ته مون کي ٻڌاء ته ان ۾ راز ڪهڙو آ؟ هاڻي وري ٿو چئين ته راز آ. مڃين ٿو ته تو ڪيو آ نه؟ جي ڪيو اٿئي ته معنيٰ تون بي حيا آن، پر وري ٿو چئين نه راز آ، جي راز آ ته ٻڌاء ته راز ڪهڙو آ؟ هاڻي راز ٻڌائي ٿو ته جان ٿي پنهنجي وڃيس، نه ٿو ٻڌائي ته شهزادو ٿو ڪاوڙجيس. پر ڏٺئين ته هاڻي شهزادو ڇڏيندو ڪونه. چيائين شهزادا هاڻي ضد ٿو ڪرين ته ڀلا ٻڌ. هن کي سڄي ڳالهه ٻڌائين ته ڪيئن شام جو انتظار پيا ڪيون. شهزادي دير ڪئي ته مان چيو ته هيڏانهن واء ساء وٺان. ائين جادوگرياڻي هڪڙي هئي پاڙي ماڙيء تي ويٺي هئي، پنهنجي نوڪرياڻيء سان پئي هيئن هيئن ڪيائين. مان اهي ڳالهيون سڀ ٻڌيون. ٻير به توکي تڏهن کائڻ نه ڏنم، لسي به توکي تڏهن پيئڻ نه ڏنم. تنهنجي محل ۾ به تڏهن چوڪ پهرو ڏيڻ جي ڪيم. برابر ڏٺم ته نانگ زهر هاريو. هاڻي شهزادا توکي بچائڻ جي لاء مان اهو پئي پنهنجي پلو سان اگهيو ته شهزادي جاڳي پئي. راز هيو اهو، ڇو جو جيڪڏهن توکي مان ٻڌايان ٿو ته هاڻي مان ٿي ويندس پنڊ پهڻ. نه ٻڌائيندوسين ته تنهنجو مون مان شڪ ختم ڪونه ٿيندو. هي جيئن ڳالهه ڪندو پيو وڃي ته هن جا پيرن کان مٿي تائين ائين آهستي آهستي هن جو جسم پٿر جو پنڊ پهڻ ٿيندو پيو وڃي. آخر ۾ هن کي اهو ٻڌائين ته پوڙهيء اهو چيو هو ته جيڪو ماڻهو جڏهن هي پنڊ پهڻ ٿي ويو، جيڪڏهن ڪنهن کي ٻڌائين پنڊ پهڻ ٿي ويو ته انهي جو بچاء اهو ساڳي حالت ۾ تڏهن ايندو جو شهزادي کي پهريون پٽ ڄمندو، انهي جو رت هن جي جسم تي هاربو ته هو پنهنجي اصلي حالت ۾ ايندو، نه ته هميشه لاء پنڊ پهڻ هوندو. ائين چيائين ته هي سڄو پنڊ پهڻ ٿي ويو. سڄو پنڊ پهڻ جو ٿي ويو، ٻڪرار کي جو شهزادي ڏٺو. شهزادي ائين هٿ مهٽڻ لڳو ته مان هي ڇا ڪيو؟ پنهنجي وفادار دوست تي مان شڪ ڪيو. اتي شهزادي به ڏاڍي لڄي ٿي ته مان ڪيئن تڪڙ ۾ هن تي الزام هنيو. هاڻي ڇا ڪيون؟ معنيٰ هن ته اسان لاء پنهنجي جان ڏني. اسان لاء پنهنجي جان ڏني، پاڻ کي مصيبت ۾ وڌائين. هي ڏاڍا پريشان ٿيا. هاڻي هو ته ٻڌائي ويو هن ته هن جو ڪو علاج ئي ڪونهي ڪو علاج صرف اهو آهي. هاڻي ڏينهن رات رب کان پيا دعائون گهرن ته رب تون ڪو رحم ڪر ته اسان کي پٽ جو اولاد ڏي. پٽ جو اولاد ڏي ته ٻڪرار جي جسم تي ان جو رت هاريو ان کي ان تڪليف مان ڇڏائي. نيٺ رب جي اڳيان دير ڪانهي، ٿورن گهڻن ڏينهن کان پوء هنن جي دعا اگهامي. شهزادي کي اميدواري ٿي. هاڻي ڏينهن ڳڻڻ لڳا. آخر ڏينهن پني هنن کي چنڊ جهڙو هڪڙو سهڻو سلڇڻو پٽ ڄائو. ڪجهه ڏينهن رکي هنن پاڻ ۾ صلاح ڪئي، ٻنهي زال مڙسن صلاح ڪري پنهنجي سڪيلڌو پٽ جيڪو هجي، پاڻ ۾ صلاح ڪين ته هاڻي هن جو رت هن جي جسم تي هارڻو آهي. رت ڪيئن هاريون؟ چاقو کڻي هن جي چيچ کي ٽڪو ڏنو. ان مان رت وهي پيو. رت وهي پيو هن جي جسم تي هارن پيا. جيئن هن جي جسم تي جٿي جٿي رت جو رت ڪري پيو ته ٻڪرار جو اهو پنڊ پهڻ مان ساڳو صحيح سلامت جسم نظر پيو اچي. تان ته رت هاريندي هاريندي هنن ڏٺو ته ٻڪرار سڄو صحيح سلامت ٿي ويو. ٻڪرار جڏهن صحيح سلامت ٿيو، هي ڏاڍا خوش ٿيا. شهزادي اٿي هن کي ڀاڪر پائي مليو. هن کي چيائين، يار مان جلد بازي ڪئي، جنهن جي ڪري مان توکي هيڏي تڪليف ڏئي ڇڏي. مون کي معاف ڪر. تون منهنجو وفادار دوست هئين، تو منهنجي ڪري هيڏا ڪشالا ڪيا، تو هيڏيون تڪليفون ڪيون ۽ مان تو ۾ شڪ ڪيو. مان تو ۾ شڪ ڪيو، جلد بازي ڪيم. جلد بازي ڪيم، سو مون کي معاف ڪر. پاڻ ۾ ٽئي ڄڻا ملي ڏاڍا خوش ٿيا. حياتي جا باقي ڏينهن خير خوبي سان گذارڻ لڳا. پوء شهزادي جو جيڪو پٽ هيو، ان جي ان هٿ تي وڍ جو نشان سڄي عمر چٽو ئي بيٺو رهيو، ڇو ته اتي هنن ٽڪو ڏئي ان جو رت جيڪو هيو سو ٻڪرار جي ان پنڊ پهڻ جسم تي هاريو هن، جنهن جي ڪري پوء هو اصلي صورت ۾ آيو. شهزادو، شهزادي ۽ ٻڪرار. هاڻي پوء هنن ٻڪرار کي پنهنجي محل ۾ رهايو. حياتي جا باقي ڏينهن ڏاڍي سک ۽ شانتيء سان گذارڻ لڳا.